قاسم محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إن الدین عند اللہ الاسلام۔ صلوات۔ سدا سلامت رہو، آباد رہو۔ بہترین دین، پسندیدہ دین، افضل و اعلیٰ دین اسلام ہے۔ دین اللہ ݙیندا ہے، نبی اسے دین کوں پہنچیندا ہے، وقت دا امام اسے دین کوں بچیندا ہے۔ دین اللہ دا ہے، دین نبی دا نہیں ہے۔ دین اللہ دا ہے، دین نبی دا نہیں ہے۔ نبی پیغمبر ہے، اللہ توں گھن کے مخلوق خدا تک اونویں پہنچیندے جیویں اللہ دین ݙیندے۔ جی، دین اچ تبدیلی وقت دا نبی نہیں کر سکدا۔ اے دینی ادارہ ہے، مدرسے دی مجلس ہے۔ جی، جب وقت دا نبی اے طاقت نہیں رکھیندا جو اپݨی مرضی نال دین اچ تبدیلی کرے، توں اور میں بھی نہیں کر سکدا۔ جب اے اختیار کسے نبی کوں نہیں ہے، تساں پریشان تاں نہیں ہو تھئے ٻیٹھے؟ جے ابتدا اچ تہاݙی ایہا حالت ہے، تاں کم پورا تھی ڳیا۔ اللہ تہاکوں جزائے خیر عطا کرے۔ سدا سلامت رہو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ جیسا معبود نہیں، مصطفیٰ جیسا رسول نہیں، اسلام جیسا دین نہیں، قرآن جیسی کتاب نہیں، علی جیسا امام نہیں۔ پھر ساکوں بھی ایسا ہووݨا چاہیدا ہے، اساں جیہاں ہور کوئی نہ ہووے۔ اللہ نے ساکوں رہبر اعلیٰ عطا کیتن، تے ساکوں بھی اچھا ہووݨا چاہیدا ہے۔ اکثر لوگ آہدے ودن، سیدزادہ، اکثر لوگ آہدے ودے ہوندن، اساں سئیں اہل بیت آلی کار بݨ سڳدوں؟ یا اساں انہیں دے خاص غلام ابوذر، سلمان، مقداد اور قنبر دی طرح اساں کوئی بݨ سڳدوں؟ تو میں آہدا رہنا، توں اہل بیت دی طرح نہیں بݨ سڳدا، تیرے چ صلاحیت نہیں ہے، ڳل بالکل درست ہے، اور نہ ہی توں سلمان، قنبر تے ابوذر دی طرح بݨ سڳدیں۔ جے اہل بیت کوں منݨے تاں وت شمر تے یزید ہی نہ بݨ۔ جے تیرے چ اے اہلیت نہیں ہے کہ اوندے غلامی دی طرح توں نہیں بݨ سڳدا، تاں پھر او کردار بھی نہ اپنا جو انہاں دے دشمناں دا کردار ہے۔ جی، دین اللہ ݙیندا ہے، نبی اسے دین کوں پہنچیندا ہے، تے وقت دا امام اسے دین کوں بچیندا۔ دین اچ تبدیلی کوئی نہیں کر سڳدا۔ اے دین تہاکوں صحیح کئیں ݙسݨا ہے؟ اے مدارس نے ݙسݨا ہے۔ اے مدارس اچ رہݨ والے علماء نے ݙسݨا ہے حلال کیا ہے اور حرام کیا ہے۔ اے حلال اور حرام انہاں کنوں پچھا کر جنہیں دیاں زندگیاں مدارس اچ لڳیاں، جنہیں 20، 20، 30، 30 سال لاتے، انہاں کوں پتہ ہے حلال اور حرام دا۔ انہیں کوں کیڑھا پتہ ہے جنہیں ݙو ݙینہہ وی استاد کول نہیں لاتے۔ اگر او تیکوں دین ݙسیندا کھڑا ہووے، توں چپ کر کے سݨدا ٻیٹھا ہوویں، اپݨے عقل دا ماتم کیتا کر۔ توں پڑھا لکھا ہو کے ہک ان پڑھ توں دین گھندیں، پریشان تاں نہیں ہو ڳئے؟ ویسے نہ ݙیوݨ تے آوے، اے چاچا سئیں، بندہ نہ ݙیوݨ تے آوے تاں اپݨی سیدزادہ بیکار چیز بندہ پاڳل کوں نہیں ݙیندا۔ شے بے شک بیکار ہووے، کسے پاڳل کوں اپݨی بیکار چیز نہیں ݙیندا، کیوں جو اے پاڳل ہے۔ نہ ݙیوݨ تے آوے تاں بیکار چیز پاڳل کوں نہیں ݙیندا، جے گھنݨ تے آوے تاں ہر کہیں کولوں دین گھن گھندے۔ دین ہی انہاں کنوں گھن اللہ دا بندہ جیکوں پتہ ہے حلال کیا ہے، حرام کیا ہے۔ جیکوں خود کوں نہیں پتہ حلال اور حرام دا، توں انہاں کنوں دین کھڑا گھن۔ جی، اے تیکوں صحیح دین ݙسݨا ہے نے مدارس والے۔ جی، تے اے تیرے کافی پراݨے ساتھی ہن مدارس والے۔ متاں سمجھیں جو اڄ کل دا تعلق ہے مدارس والے دا تیرے نال۔ نہیں، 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 مدرسے دا تعلق تیرا پہلی کن دی اذان توں گھن کے تیرے تلقین تک دے ساتھی اے مدرسے والے۔ انہاں توں علاوہ نہ کہیں تیری کن وچ اذان آکھی ہے، نہ کسے نے اقامت آکھی ہے، اور نہ ہی کسے نے تیرا جنازہ پڑھیا ہے، نہ کسے نے تیرا نکاح پڑھیا۔ اگر ضد وچ کچھ لوگاں نے کہیں ٻئے توں، علماء ہٹ کے نکاح پڑھائے تاں سوشل میڈیا تے موجود ہے، نہ نکاح ٹھیک آ، نہ جنازہ ٹھیک آ۔ پریشان تو نہیں ہو ڳئے؟ اگر تیرے نکاح ٹھیک تھئن مدارس دی وجہ توں، جی، جنازے ٹھیک ہو ڳئے تو مدارس دی وجہ توں، اگر تہاݙیاں نمازاں ٹھیک ہوئین تو انہاں مدارس دی وجہ توں۔ جی، کہ تھوڑا ورق ہے انہیں دا۔ اگر انہیں دے ادارے چ 10، 12، 15، جتنا بھی جوان بچے رہندن، مختلف مساجد کوں آباد کیتا ہویا ہے، کنہاں؟ انہاں مدرسیاں۔ نہیں، پریشان ہوندے ویندے ہو۔ اور تہاݙی ساݙی حالت تاں اے ہے کہ اساں جلسے تے اتنا بڑے خرچ کریندوں، تساں وݙے وݙے جلسے جتھاں تھیندے پئے ہو نا، ہوں دے نال اے بڑی عجیب صورتحال ہو ڳئی ہے۔ میرے بھائی بزرگو، جتھاں بڑا جلسہ پیا تھیندا ہووے، ہوں علاقے دی مسجد وچ ونڄے تاں تیکوں ݙو نویاں صفاں نہ ملسن۔ بڑے بڑے جلسے ہوندن، سارے علاقیاں چ ہوندن، لیکن مسجد دی حالت وچ اے ہوندی ہے کہ مسجد دا وضو خانہ ٹھیک نہیں ہوندا، جی، طہارت دی جگہ نہیں ہوندی۔ اے ادارہ ہے، خدا شاہد نے، ہک جگہ تے میں مجلس پڑھݨ ڳیا، نہ اتھاں پاݨی دا انتظام آ، نہ اتھاں نہ صفاں، نہ کہ چونکہ مسجد ہے، کوئی مہمان آوے تاں اتھاں نماز پڑھ گھندے، نہ تاں اے مسجد ایویں بند رہ ویندی ہے تے بارش دی وجہ توں پاݨی اوندے اندر پیا ویندا ہووے مسجد۔ اور نہ ہی چار دیواری اور نہ ہی دروازہ مسجد ہے۔ پریشان تو نہیں ہو؟ اللہ تہانوں سلامت رکھے۔ اے حلال اور حرام انہیں مدارس والے ݙسݨے، انہاں ݙسݨا ہے جو حلال کیا ہے اور حرام کیا ہے۔ تعلق کتنا پراݨا ہے، جو ہک دن دا تیرا بچہ ہے، اونویں تاں توں دولت مند ہیں، لیکن اتنا طاقت نہیں ہے جو اپݨے لخت جگر دے کن وچ اذان ہی آکھیں تے اقامت ہی آکھیں۔ اونویں امیر بھی ہے، کوٹھیاں بھی ہیں، جائیداداں بھی ہیں، دولت بھی ہے، سب کجھ۔ پھر آسی مولوی صاحب، طالب علم آسی یا مولانا صاحب کوئی آسی، اوں اذان آکھݨی ہے، اقامت آکھݨی ہے۔ کݙاں وقت ملی تنہائی اچ ٻہہ تے اتنا تاں سوچ، جیڑھا تیݙے ہک لحظے دے ٻال نال اتنا مخلص ہے، او تیرے نال کتنا مخلص ہے؟ تیرے ہک لحظے دا، ہک دن دا بچہ ہے، اوندے کن اچ اذان ہی آہدا کھڑے، پریشان تاں نہیں تھی ڳئے تساں؟ جی، اقامت وی آہدا کھڑا ہے۔ جی، اے بچہ جوان ہو ونڄے، پھر اس دی توں شادی کریں۔ جی، شادیاں ہوندیاں ہن، تہاݙے علاقے چ ہی ہوندیاں ہن، سارے علاقے چ ہی ہوندیاں ہن۔ کیا بات ہے شادیاں دی۔ جی، جیڑھا پورے سال اچ 12 مہینے اچ مدرسے کوں 12,000 نہیں ݙے سڳدا، پورے سال اچ پتر دی شادی تے گلوکار کوں 10 لکھ روپیہ ݙیندا ہے۔ کیا بات ہے ایندے دیندار ہوݨ دی، کیا بات ہے ایندے۔ اپݨے شیعہ سݙویسے، علم گھر تے سٹیل دا لاتی کھڑے، لکڑ والا ہی کوئی نہ۔ جی، کراچی توں منگایا سی، 2 لکھ دا علم لاتے میں اپݨے ڈیرے تے۔ کیا بات ہے، در تے علم ہے سٹیل دا، وݙا بہترین خوبصورت۔ گھر تے علم ہی لڳا کھڑے تے پتر دی شادی تے تلے کنجر ہی نچدے پئے۔ دیندار نہیں سی اساں جی، کیا بات ہے۔ گھر تے لڳا ہویا علم۔ جی، اونویں عزادار ہے، ماتمی ہے۔ جی، پتر دی شادی جو کیتی ہے، شراب دی محفل سجائی ہے۔ جی، پریشان ہوندے ویندے نہیں۔ اگر کوئی مدرسہ آکھے جو یار تیرے واسطے ٹھیک نہیں ہے، وہ تیرے واسطے مناسب نہیں ہے، توں تاں علی والا ہے، پہلا فتویٰ لڳسے، چھوڑ سئیں، اے تاں مقصر ہے۔ جے اگر کوئی نماز دی ڳالھ کرے، چھوڑ سئیں، اے تاں ڈھکواݨ ہے۔ نہیں۔ اللہ نے اوں مرد مجاہد کوں اتنا مقام عطا کیتے، جتھاں ڳالھ نماز دی تھیسے، نجفی صاحب دے نال نانا ضرور ٹردے۔ بندے ڳالھ نماز دی کرن تاں آہدے نے ڈھکواݨا ہے، ڳالھ روزے دی کرن تاں اے سئیں ڈھکو والا ہے۔ پریشان نہیں۔ ایݙا کوئی مرد مجاہد نے کم کیتا ہے، ڳالھ نماز دی تھیسے تاں فوراً اس دا نام آسے۔ جی، اللہ نے اے وت مقام عطا کیتے انہاں کوں، انہاں دی محنت دا اللہ نے انہاں کوں صلہ عطا۔ نہیں، پتر ہووے جوان، تھیندی پئی ہووے شادی، پڑھݨا ہووے نکاح، پیسے اتنے ہن جو بینک نہیں گھندا۔ پیسہ اتنا ہے، لیکن طاقت اتنا نہیں ہے جو اپݨے پتر دا نکاح چا پڑھے۔ طاقت اے نہیں ہے جو پتر دا نکاح چا پڑھے۔ پیسہ اتنا ہے جو بینک نہیں گھندا، گاڑیاں اتنا ہیں جو شمار اچ نہیں ہے، رقبے اتنا ہیں، اپݨے جتنا ہے اتنا رقبے تے قبضہ ہی کیتی کھڑے۔ ہاں، جتنا رقبہ اپݨا ہے، اتنا قبضہ ہی کیتی کھڑے۔ تہاݙے علاقے اچ پتہ نہیں ہوسے، بہرحال کجھ علاقے اچ ساݙا ہی آوݨ ونڄݨ ہوندا ہے۔ ایݙے وݙے زمیندار ہی اساں ݙٹھن، کیا بات ہے جو سڑک تے روڈ آلا مشترکہ کھاتہ، تساں ہی سمجھدو تھوڑا، میں وی سمجھدا جی۔ مشترکہ کھاتہ جو ہا، جیڑھا سوہݨا رقبہ اوندے تے قبضہ چا کیتس، غریب کوں پچھوں چا سٹے۔ اوہ مومن ہی ہے، اوہ عزادار ہی ہے جی۔ من عرف نفسہ فقد عرف ربہ۔ مولا علی فرمیندے، جیں اپݨے آپ کوں پہچاݨ گھدے، اوں اپݨے رب کوں پہچاݨ۔ أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم۔ لوکیں کوں آکھݨا جو چنڳے عمل کرو، آپ اپݨے گریبان جھاتی نہیں پاوݨی۔ جی، جی۔ ڈھیر سارے ایسے لوگ جیڑھے ساکوں آہدن، تہاݙے علاقے چ آہدن، پرچیاں لکھیندن، ساݙے اڳوں رکھیندن۔ جی، بی بی دے حق تے ٻولݨے، تے جیڑھے آہدن حق تے ٻولݨے، انہیں آپ اپݨے دھیاں کوں حصہ نہیں ݙتا۔ ہاں، ہاں، ساکوں آکھسن جو سپیکر تے بی بی the حق ݙسݨے۔ تے وت اساں جو پچھوسے فلاں بندہ آہدے حق تے ٻولا ہے، او آپ اپݨیاں بیٹیاں کوں حصے نہیں ݙتی۔ اوہ بی بی دے حق کوں روندے ہی ہن، آہدے ہن جو بی بی the حق ݙسݨا ہے۔ جی، ضرور ٻولݨا ہے سیندے تے۔ استعمال کیتا ویندا ہے۔ سی موضوع تے تساں ضرور ٻولا ہے۔ ذاتیات اپݨے ہویاں، جھڳڑے اپݨے ہووݨے، معاملات اپݨے ہووے، درمیان وچ مولوی صاحب کوں آکھݨا، ایں موضوع تے توں سی سب کوں ضرور ٻولی۔ جے مولوی صاحب ٻولے تاں مولوی صاحب اچھا ہے، جے مولوی صاحب نہ ٻولے تاں انہیں خلاف فتوے شروع ہووے۔ سب توں پہلی بات ہے کہ اولاد دی تربیت اچھی کر۔ تربیت اچھی ہوسے، اوندی گفتگو اچھی ہوسے، اوندا اٹھݨ ٻہݨ اچھا ہوسے جی۔ تربیت کر اولاد دی، اچھی تربیت کر، ورنہ بد زبان ہوسے، بد اخلاق ہوسے۔ جو مرضی آسے ٻولی ویسے، کو نہ پتہ ہوسے چھوٹے دا، نہ پتہ ہوسے وݙے دا۔ ادب سکھا، تہذیب سکھا اپݨی اولاد کوں۔ جتنا توں وقت ضائع پیا کریں نا، اے دولت اکٹھی کرݨ دا کوئی فائدہ نہیں جے اگر تیری اولاد اچھی نہیں ہے۔ اولاد تے ٹائم لا، توں اولاد کوں اچھا بݨا، اولاد اچھی ہوئی تیری آخرت اچھی ہووے۔ ڈھیر ساری دولت آلے لوگ اساں ݙٹھن، دولت آپ کٹھی کیتی نے، جݙاں اولاد دے ہتھے آئی او ٻڈھڑے پیو ماء کوں کڈھ چھوڑے۔ والدین ودن دھکے کھاندے، کہیں ویلے کہیں کنے تے کہیں ویلے کہیں کنے۔ جی۔ اتنا پریشان تاں نہیں تھیندے پئے تساں؟ علماء کرام کافی سارے نے، اڄ تہاکوں فضائل ہی سݨیسن تے مصائب ہی سݨیسن۔ بہت شکریہ۔ اللہ تہانوں جزائے خیر عطا کرے۔ جی، اے مولوی صاحب آندے، او صیغہ جاری کریندا، حرام حلال تھی۔ جی۔ علماء موجود ہن، ویسے اگر ہک دفعہ وی آکھن چا، ہکو صیغہ ہی جاری کرن چا، تاں نکاح ہووے۔ ٹھیک ہے؟ لیکن پھر بھی کم از کم ترائے چار صیغے تے علماء کرام پڑھدے وی۔ جی۔ نکاح ہو ڳیا، حرام حلال ہو ویندے۔ اے جیڑھا گلوکار کوں 10 لکھ ݙیندا ہے، کنجریں تے الگ سٹیندا ہے، شرابیں تے الگ لیندا ہے، تمبو قناتیں تے الگ پیسے۔ او پچھدے نال آلے توں، مولوی صاحب کوں 2-3 ہزار ݙیواں کافی نہیں سی؟ جی۔ آیا تاں اتھوں معموری توں ہے، آیا تاں سائیکل تے، موٹر سائیکل تے چوکھا پٹرول لڳا ہے۔ جی۔ 2-3 ہزار ایندے واسطے ڈھیر نہیں۔ جی، اے او ٻیٹھا پچھدے جیڑھا گلوکار کوں پیسے ݙتی ٻیٹھا ہے، ایڈوانس ݙتی ٻیٹھا ہے۔ پریشان تاں نہیں تھی ڳئے، تساں تاں دیندار لوگ ٻیٹھے ہو۔ اللہ تہانوں جزائے خیر عطا کرے، اے بیماری تہاݙے اچ تاں نہیں ہے۔ جی، اے ڳل یاد رکھیں، جس گھر اچ ڈھول وڄدے نہیں، اس گھر اچ آل محمد نہیں آوݨا۔ جس گھر اچ شراب ہے، آل محمد اس گھر نہیں ویندے۔ جس گھر اچ جوا ہے، آل محمد اس گھر اچ نہیں ویندے۔ اے ڳل تیرے ذہن اچ ہوئے، جس گھر اچ بے پردہ عورت ہے، اس گھر آل محمد نے نہیں ونڄݨا۔ جس گھر فلم چلدی ہے، آل محمد اس گھر نہیں ونڄݨا۔ اونویں تاں توں ہر مجلس اچ آل محمد کوں دعوت ݙتی کھڑی جو اہل بیت ساݙی مجلس اچ آندن۔ یقیناً اگر تیرا یقین ہے کہ اہل بیت تیری مجلس اچ آندن، جب اہل بیت موجود ہوون، توں جیڑھا ممبر تے لڑائیاں شروع کر ݙیندے، اے وت کیا چیز ہے؟ آئے ٻیٹھن تیری محفل اچ اہل بیت، پھر تیکوں ادب نال پڑھݨا چاہیدا ہے، تہذیب نال پڑھݨا چاہیدا ہے، شعور نال پڑھݨا چاہیدا ہے، کوئی خیال رکھݨا چاہیدا ہے۔ جی استاد آیا ٻیٹھا ہوئے، شاگرد دی کوشش ہوندی ہے کوئی ایسا جملہ نہ آکھاں جو استاد صاحب ناراض نہ تھی ونڄے۔ آئے ٻیٹھن تیری محفل اچ اہل بیت، توں منبر تے کھڑیں لڑدا، کہیں کوں آہدیں حلالی، کہیں کوں آہدیں حرامی، نہ تیری گفتگو ٹھیک ہے، نہ تیرا انداز ٹھیک ہے۔ جی۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، کسے دا بیٹا فوت ہو ونڄے، دولت مند بھی ہے، سب کچھ ہے، اتنا طاقت نہیں ہے جو میں اینکوں غسل ٹھیک ݙیواں۔ مصیبت اے ہے کہ ݙاڑھیاں چٹیاں ہو ڳئن، پچھݨا نہیں، توں غسل جو ٹھیک نہیں، ایویں زندگی گزردی پئی ہے، پچھسی نہ، چٹی ݙاڑھی اچ ودا پچھاں۔ او جہالت دی زندگی گزارنا عیب ہے، پچھݨا عیب نہیں۔ جہالت دی زندگی گزارنا عیب ہے، پچھݨا عیب۔ کاش کہ اگر ہر مجلس اچ اساں ہک مسئلہ پچھدے تاں اڄ اساں ڈھیر سفر کیتی ودے ہوندے، کتھائیں پہنچے ودے ہوندے۔ کاش ہر مجلس اچ ہک مسئلہ ݙسیا ویندا اور اساں یاد کر گھندے تاں اڄ اساں کتھائیں پہنچ ڳئے۔ لیکن کسے نے نہیں پچھیا۔ اے نماز، اے اس وقفے دے بعد جیڑھی نماز تھیندی ہے، تساں ݙٹھا کرو، ہک بندے دی ڈیوٹی لاتی کرو۔ میں اے گزارش کریساں مدارس والے کوں، تساں ہک بندہ اپݨا کھڑا کر ݙتا کرو، جݙاں اے نماز پڑھدے پئے ہون، ݙٹھا چا کرو، کوئی پیر چئی پیا ہوندے، کوئی دا ہتھ اتے ہوندے۔ حالانکہ ست چیزیں دا سجدے دے مقام تے لڳݨا ضروری ہے، لیکن انہیں کوں چیک کیتا کرو، کہیں دا وضو ٹھیک ہے نہیں۔ ہک بندہ وضو خانے تے کھڑا کر ݙیو، جیندا وضو ٹھیک نہ ہووے، اوکوں الگ کر ونڄن، واہ بابا سئیں، تیݙا تاں وضو ٹھیک ہے۔ جے اگر او نماز ٹھیک نہیں پیا پڑھدا، مجمع ضروری ݙسݨے، الگ کر ڳئے کرو، او بابا سئیں تیری تاں نماز ٹھیک ہے نہیں۔ ذرا بابا تساں آئے اپݨی نماز کوں ٹھیک چا کرو، پریشان تاں نہیں ہو ڳئے؟ جی رش ودھ ڳئے، یقیناً کافی علماء کرام تشریف فرما ہن، میں اپݨے ٹائم دے اندر چھوڑݨ لڳا۔ ہک صلوات پڑھو نا بآواز بلند۔ پھر عالم دین غسل نہیں ݙے سڳدا، کفن نہیں پوا سڳدا، لخت جگر کوں۔ عالم دین آہسے ہوں غسل ہی ݙتا، ہوں کفن ہی پوایا۔ پھر جنازہ ہویا۔ گھر آلے سمجھدن ساݙا مرݨ والا بدمعاش ہا، چور ہا، دو نمبر ہا، ہمسائیں کوں تنگ کیتی کھڑا ہا، والدین دا نافرمان ہا، کہیں نال اچھا ایندا اخلاق ہا کائنا، اے درجے دا بدتمیز ہا۔ لیکن اے مولوی صاحب ایݙا شریف ہے جو جنازے اچ کھڑا آہدا ہوندے، اللہم انا لا نعلم منہ الا خیرا، اللہ میں تاں ایندیاں اچھائیاں ڄاݨدا، میں برائیاں نہ ڄاݨدا۔ پریشان تاں نہیں ہوندے پئے؟ تے پھر واجبات اپݨے نے مدرسے کوں ݙے، مدارس کوں مضبوط کر۔ واجبات تیرے ذمے جیڑھے ہن، او مدارس کوں ݙے۔ اے مدرسے مضبوط ہوسن، محراب مضبوط ہوسے، مدرسہ مضبوط ہوسے، تیرے تک دین ٹھیک پہنچسے۔ انہیں کوں مضبوط کر، اپݨے واجبات ݙے انہیں کوں۔ کہیں ٻئے کوں چا آکھ، او مدارس دی خدمت کر۔ تھوڑی توجہ تو میرے پاسے ہے جی۔ آپ خدمت کر، کہیں ٻئے کوں چا آکھ، اپݨے واجبات ݙے۔ جتھاں قربانی کرے، زکوٰۃ واجب تھیندی ہے، زکوٰۃ نہیں ݙیندا، قربانی کریندے۔ وہ نہ کیتی کر قربانی، پہلے زکوٰۃ ݙے، ٹکر حرام کھڑا کھاندیں تے ول قربانیاں کھڑا کریندیں۔ قربانی تیرے اتے واجب نہیں ہے، زکوٰۃ تیرے اتے واجب ہے۔ زکوٰۃ کھا ویندے، قربانی دے موقع تے قربانی کرݨی ہے، کھل مدرسے کوں ݙے ݙیوݨے، سارا سال سکون نال رہݨے۔ اساں سی مدرسے دی بڑی خدمت کرݨے، وہ 5 روپے دی کھل ݙے تے مدرسے تے کیڑھا احسان کیتا ہے؟ واجبات اپݨے ݙے مدارس کوں، او کھادی ویندا ہے۔ کلوٹیاں بݨیاں کھڑیاں ہن، سوی لڳ ویندی ہے، ضائع تھی ویندن جی۔ اللہ تے اتنا یقین کائنی، ݙو کلوٹیاں بھر کھڑیسے، ہک نال متاں سیالے اچ کھٹ ونڄن، وت مہنگے تھی ونڄن، وت اڳوں تے کیویں کریساں؟ جی۔ توں ٹکر کھاندیں، جیڑھے مدرسے رہندے نے، او ٹکر نہیں کھاندے۔ اتنا احساس چا کیتا کر، اگر گھر دے تساں 10 افراد ہو، ایویں سمجھ گھنو، ہک افراد دا گھر اچ اضافہ چا کرو، 11 سمجھ گھنو، تے ہک افراد دے پیسے، داݨے، اٹا مدرسے کوں چا ݙتا کر۔ اپݨے واجبات انہیں کوں ݙے، آپ ݙے، کہیں ٻئے کوں آکھ، اے نہیں وی کر سڳدا۔ وت ہمیشہ ہر مدرسے دے جلسے تے ڳل کریندا رہنداں، نہ واجبات ݙیندیں، نہ ٻئے کوں آہدیں، نہ مال ݙیندیں، وت کوئی ٻال ݙے مدرسے کوں جو اے وی نہیں وی ݙیندا، تاں چلھیں تے ٻہہ تے مدرسے دی مخالفت نہیں کریندی۔ بھلا مدارس دی مخالفت نہ کیتی کر چلھیں تے ٻہہ تے۔ ݙیندا ہی کجھ نہ تے مفت اچ مخالفت شروع کریندے۔ جی۔ انہیں مدارس کوں مضبوط کر خدارا، ایندے چ انسان رہندے، انسان۔ مر پووے، پراݨے کپڑے ݙیو طالب علم کوں، یتیم رہندن، ہنیں کوں ݙیو۔ آہدن مرݨ آلے دے کپڑے گھر اچ نہیں رکھیندے، بڑا خوف تھیندے۔ اے تہاݙی ساݙی قدر ہے، جے جیندا ہا تاں سب کجھ ہے، سرداری ہے، خانی ہے، سیدی ہے۔ سیدزادہ سادات، جے بندہ مر ونڄے تاں پہلی رات آہدن، اوندے کپڑے تاں آہدن گھر نہیں رکھیندے۔ ولا پراݨے جتنے ہن یکے چیسن، طالب علم کوں ݙیسن۔ تیکوں جئیں فرشتے آکھے جو مدرسے آلیاں کوں کپڑے ونڄ ݙے، ہوں اے کائنی آکھیا جیڑھے نویں نبے دے او آپ کھڑا پیندیں، پراݨے طالب علم کوں پیا ݙیندیں۔ جے مرحوم دے کپڑے گھر نہیں رکھݨے تاں مرحوم دا موبائل تاں گھر نہ رکھ۔ پریشان تھیندے پئے ہو۔ مرحوم دی جیب وچ 20,000 کھڑا، او گھر چ رکھی، کپڑے گھر نہیں رکھݨے، او طالب علم کوں ݙیوݨے، او پیسے نال ݙے، مدرسے آلے کوں ݙے۔ نہیں، لیپ ٹاپ ہے تاں وہی مدرسے آلے کوں ݙے۔ جی، پریشان تھی ڳئے۔ جی، اے ذہن اچ رہے، آئے کتھوں ہوں، ونڄݨا کتھاں ہے، تے آئے کیوں ہوں، اے ذہن اچ رہے۔ ذہن اچ رہے جو اللہ ساکوں ݙیہدا پئے، فرشتے ساکوں لکھدے پئن، تے آخر اساں مرݨا ہے۔ جݙاں جنازہ چائی ویندے ہوندن، اے پچھلے کھڑے آہدے ہوندن جو چھوڑی کیا ویندے، جیڑھے اڳوں گھنݨ آئے کھڑے ہوندن، او آہدن آندا تاں پئے، چائی کیا آندے۔ جے اگر تیرے جیندے، میں ٹائم بار بار ݙیکھ رہیا ہاں جو علماء ہݨ زیادہ تھی ڳئے تے میں ہݨ چھوڑݨ لڳا۔ جی، قدر کر، قدر کر اس دین دی، جس دین خاطر رلیاں علی دیاں تھیاں۔ کربلا، کربلا صرف 10 محرم 61 ہجری توں نہیں۔ کربلا ایندا ٻہوں پراݨا ہک سفر ہے۔ دعوت ذوالعشیرہ توں اس دی بنیاد رکھی ڳئی۔ خدیجۃ الکبریٰ دا آخری ویلا، ایام سیدین، ہر کوئی اپݨے انداز وچ پڑھسے۔ رسول پچھے، میری محسناں جو ہیں، اتھاں کنیزاں، اعلیٰ لباس، میرے گھر اچ ہی آپ کھاݨا پکیندیاں ویں، پراݨا لباس۔ پریشان تاں تھیندی ہوسیں، آہدی ہے، جݙاں زہرا میکوں ماں سݙیندی ہے، میرے ݙکھ بھل ویندے۔ رسول پچھے، منگ کیا ݙیواں؟ آہدی ہے، ایہو کجھ منگدی ہاں، میرے بعد میری دھی نہ رووے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ابتدائے مجلس ہے، اللہ تہاݙا ٹورا یا قبول کرے۔ رسول فرمایا، میری زندگی اچ نہ روسے۔ عزت آلے لوگو، آوے ہا تاں وت بابا اٹھی کھڑدا۔ علماء بیان کریندن، ودھ کے استقبال کرے ہا، ہتھاں تے بوسے ݙیوے ہا، اپݨی جا تے دھی ٻلہاوے ہا، جتنا دیر دھی ٻیٹھی رہے ہا، نبی کھڑا رہے۔ آباد رہو، آباد رہو، وقت نہیں ہے۔ جزاک اللہ، اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ جݙاں مولا علی نال ٹورے نے نا، علی کوں آکھے نے، میری امانت تیرے حوالے۔ دھی کوں آکھے نے، علی تے فرمائش نہ کریں۔ علی جو ہک ݙینہہ گھر اچ ہن، پچھے نے، سیدہ، کمزور ویندے تھیندو، وجہ کیا ہے؟ بی بی آہدی ہے، کھاݨا اتنا ہوندا ہے جیڑھا بچیاں تے پورا ہو ویندا ہے۔ کجھ دناں توں میں کھاݨا نہیں کھادا۔ علی آہدن، آکھیا میں انتظام کراں ہا۔ آہدی ہے، بابے علی آکھیا، علی تے فرمائش نہ کریں۔ جزاک اللہ، جزاک اللہ، تہاݙے پردے سلامت رہن۔ بس رسول دا وقت آخر آیا، سر دھی دی جھولی اچ آ، کنڈی کھڑکی ہے، کون؟ تہاݙے بابے دا ملاقاتی۔ بی بی آہدی ہے، بابے دی طبیعت ٹھیک نہیں۔ او عزت آلے لوگو، جݙاں بتول رنی ہے، نبی دی اکھ کھلی ہے، کیوں روندی؟ بابا دروازے تے تہاݙا ملاقاتی ہے۔ اے ڳل سݨݨ دے بعد رسول رو پئے۔ بابا، پہلے تاں میں رنی ہاں، وت تساں کیوں روندو؟ فرمایا، جئیں دروازے تے موت دا فرشتہ رکیا کھڑے، ہیں دروازے کوں بھا لڳ ویسے۔ آباد رہو، آباد رہو، اللہ تہاݙا پرسہ قبول۔ لکھ وار آہداں بابا، لکھ وار آہداں، میں لکھ وار آہداں، اسے دروازے کوں بھا لڳ ویسے۔ یہودی ہوسن، مجوسی، نصرانی؟ فرمایا، نہیں، نہیں، مسلمان ہوسن، کلمہ گو ہوسن۔ آباد رہو، سدا وسدے رہو۔ عبدالحمید چانڈیہ مرحوم، اللہ اس دے درجات بلند کرے، بی بی the جیڑھا مصائب پڑھے نا، کاغذ دا ٹکڑا پاڑ کے زمین تے چا سٹیا۔ مرحوم خود ٹکڑے چݨ تے مجمع توں پچھدا، میکوں کتنا ٹائم لڳے؟ مجمع آہدا 1 یا 2 منٹ لڳے ہوسن، مرحوم رو کے آہدا، اتنا دیر اچ محمد دی دھی ٻڈھڑی تھی ڳئی ہے۔ آباد رہو، جزاک اللہ، جزاک اللہ۔ اس دربار اچ روندی ول آئی ہے زہرا، عزت آلے اتھوں روندی ول آئی ہے، جتھاں بابا ٻہندا ہے۔ جزاک اللہ، سدا وسدے رہو۔ میں آہدا رہندا جیویں منگݨ بتول آئی ہے، منبر تے رسول ہویا، زہرا روندی نہ ولے۔ سدا وسدے رہو، سدا وسدے رہو، جیویں منگݨ بتول آئی ہے، منبر تے رسول ہویا، زہرا روندی نہ ولے آ۔ عزت آلے سئیں فرمیندے ہن، محمد تے ہذیان دا جوڑ نہیں، علی تے بزدلی دا جوڑ نہیں، زہرا تے بھلݨ دا جوڑ نہیں، عباس تے بے وفائی دا جوڑ نہیں۔ آہدے ہن شیعہ عالیہ دے بازار، او جیڑھی ادھ رات ویلے نانے دے روضے تے آندی۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ اللہ تہاݙا ماتم قبول کرے۔ جیڑھی ادھ رات ویلے نانے دے روضے تے آندی آئی، علی چراغ بجھا ݙیندا، متاں کہیں دی نگاہ پئے ونڄے، عالیہ دا قد کتنا ہے۔ عزت آلے ڳئی مائی دربار، ڳئی دھی دربار، ماں دے ہتھ کھلے ہوئے ہن، دھی دے رُٹھے ہوئے۔ ماں جی بسم اللہ۔ ہاں، میں لکھ وار آہداں، میں لکھ وار آہداں سئیں، جزاک اللہ۔ عزت آلے ڳئی مائی دربار، ڳئی دھی دربار، روز پئے ماں صحابی دے دربار ڳئی ہے، دھی شرابی دے دربار۔ ماں دے ہتھ کھلے ہن، دھی دے ہتھ رُٹھے ہوئے۔ ماں نال گواہ پئے۔ جی بابا، میں لکھ وار آہداں، میں لکھ وار آہداں۔ عزت آلے ڳئی مائی دربار، ڳئی دھی دربار، ماں دے ہتھ کھلے ہوئے ہن، دھی دے رُٹھے ہوئے ہن۔ ماں نال گواہ پیدل ڳئے، جیڑھے دھی نال ڳئے، او سانگاں تے سوار آئے۔ ماں ہک اذان سݨی ہے، دھی 15 اذاناں۔ عزت آلے ہک او آئی جیندا بھرا کوئے نہ، ٻئی آئی جیندے 18 بھرا، جیندا بھرا نہ اوکوں گھر اچ مارے نے، جیندا بازیاں بھرا اوکوں بازار۔ آباد رہو، آباد رہو، اللہ تہاݙا ماتم قبول کرے۔ سدا وسدے